حضرت علامہ مولانا پیر سید عبد القادر جیلانی سبحان اللہ الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ کی زندگی کے مختلف پہلو تے ذکر ہو رہا ہے ہر جگہ اج میں کرامات کے حوالے میں کچھ عرض کرنا چاہوں سبحان اللہ اللہ پاک حق بیان کرن دی توفیق عطا فرمائے آمین اور قبول فرما کے تواڈے تے میرے واسطے اتنی عزت عطا فرمائے سبحان کرامات اولیاء اللہ دا انکار نہیں کیتا جا سکتا کرامات اولیاء اللہ دا تصرف اے عقیدہ عین قرآن دے مطابق اے جڑی آیا مبارکہ میں پڑھنا پیا اے وچ اللہ دے ولی حضرت مولانا پیر قال الذي عنده علم من الكتاب حضرت مولانا قاسم بن برخیا جڑے عالم بھی سن اور اللہ دے ولی بھی سن انہاں دی کرامت دا ذکر اللہ پاک نے اپنے کلام کے ساتھ فرمایا سبحان اللہ کہ اللہ پاک نے اس اپنے بندے نوں اے مقام عطا فرمایا سی کہ انہاں اکھ چمکن تو پہلا تخت آندا سی انا آتی کبھی قبل ایر قد الی قطر فوق انہیں کیا میں اکھ چمکن تو پہلا تخت لے آنا اس گل دا انکار کرنا کہ اللہ تو علاوہ کوئی ککھ نہیں کر سکتا اللہ تو علاوہ کسی کو مدد منگنی شرک ہے اس عقیدے دا کلا کما کر دیتا ہے اللہ دے قرآن نے کہ اے بیان کرنے والے کہ اللہ تعالیٰ نے کسی نے کوئی طاقت نہیں دیتی اللہ تعالیٰ نے اپنے بندیاں نوں شانہ نہیں دتیاں یہ عقیدہ قرآن دے خلاف ہے من گھڑت دا عقیدہ ہے عقیدہ سچا یہی ہے جڑا اللہ تعالیٰ خود اپنے کلام اندر بیان فرما رہا ہے قرآن اک چمکن تو پہلا ہزاراں میلاں تو ایک اللہ دے بندے نے اللہ دے ولی نے اک چمکن تو پہلا تخت آندا ہے اگر اس گل کا انکار کیتا جائے کہ نسے قطعی ہے نسے قطعی کا انکار ایمان ضایا کر دینا ہے ہوں یہ جڑا ہے نا آصف بن برخیہ رضی اللہ تعالی عنہ یہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام کا امتی ایک میں بات کرا جدو کوئی ایسا مدعو ہوتا ہے میں لازمن بیان کرنا کہ ساریا شانا دا مالک اللہ ہے ساریا عزتاں تے عظمتاں تے شانا دا مالک اللہ ہے اللہ نو شان کسے نہیں دتی جنو بھی شان ملی ہے اللہ پاک نے عطا فرمائی ہے وہ پاوے اللہ دے نبی نے یا اللہ دے نبی نے امام الانبیاء سید الانبیاء خاتم المرسلین رحمت للعالمین تیرے تے میرے آقا ختم نبوت دے تاجدار نوں اللہ بے حد شان عطا فرمائیاں اے وی اللہ نے عطا فرمائی اے کہنا کہ اللہ شانہ نہیں عطا فرماتا اے تے بہت بڑی حماقت ہے بہت بڑی بےکوفی ہے یہ عقل نال علم نال کوئی تعلق نہیں
اے گمراہی گمراہی ہے. اللہ جنوں چاہے جنی چاہے عزت عطا فرمائے. اللہ تعالی نے دیکھو نا حضرت عیسیٰ علیہ السلام دا قرآن چ بڑی وضاحت نہ دکھا ہے کہ جے کوئی جو کچھ کوئی کھا کے آتا سی وہ بھی دستے سن. توجہ رکھنا ذرا, جو کوئی گھر چھڈ کے آتا سی وہ بھی دستے سن. نبینے ہوں سن کہ وہ بینا ہو جاتے سن. اگر کوئی جسم اندر نقص ہے جنہوں کوڑ کہیں دے ہاتھ پیر دے سن کہ اللہ نے شفا عطا فرما دے سن. مردیاں نوں زندہ کرتے سن. کیا اس گل دا انکار کیتا جا سکتا ہے؟ شانہ کنے دتیاں نے اللہ, شانہ کنے دتیاں نے اللہ. ہن عیسیٰ علیہ الصلوۃ والسلام تے جو کوئی گھر چھڈ کے آن وہ بھی دستے نے, جو کوئی کھا کے آن یہ بھی دستے نے, مردے بھی زندہ کرتے نے, نبیلیاں اکھان بھی دیندے نے. یہ ساری شانا قرآن چ موجود نے. درخت جو فرمایا نے فرض کرو عیسیٰ علیہ السلام موجود نے. میں توجہ جانا فرض کرو عیسیٰ علیہ السلام موجود نے یا وہ بندہ موجود ہے جنہوں اللہ نے شان دیتی ہے؟ گل دے توجہ کر دیو. میں پھر رپیٹ کرنا کا میرا تمہارے کو فرض کرو حضرت عیسیٰ علیہ السلام موجود نے یا وہ بندہ جنہوں اللہ نے شان دیتی ہے وہ نبیوں اکھان دینا ہے گھوڑیا نو ٹھیک کرتا ہے, جو کوئی کھا کے آتا وہ بھی دستا ہے, کوئی چھڈ کے آتا وہ بھی دستا ہے, تے مردے بھی زندہ کرتا ہے. اگر کوئی نبینا جا کے وہ کو منگے اس جان والے کو کی فتوا ہے؟ سمجھ نہیں آئی گل. بولا تو دل نہیں کرتا. پھر سنو جنو اللہ نے فرض کرو عیسیٰ علیہ السلام موجود ہے یا وہ بندہ موجود ہے جنوں ایک شانہ رب نے دتیاں نے, وہ جا کے اپنے کو اکھ منگنا ہے اس جان والے نے کوئی فتوا ہے؟ نہیں. قیامت تک کوئی امام مولوی نہیں جمنا جیڑا یہ کہے کہ وہ جان والا مشرق ہے. وہ مشرق تائیں جے اللہ سمجھ کے جائے, وہ مشرق تائیں جے الہ سمجھ کے جائے. کہ جیڑا جا کے آکھے اللہ دے ولی نوں اللہ دے نبی نوں چڑھتا ہے.
صحابی حضرت قتادہ نے کی فتوا ہے تے مولوی بے پوچھ گئے کوئی اکھاں دا پریشر کران ٹوٹ جاندے نے اللہ کول منگو جی موتی آ گیا مولوی جی پریشر کراؤ تو اللہ کول منگ جے ڈاکٹر نے رب نے شان دی ہے او تیری اکھ گل کر سکدا ہے تے اپنے نبیاں جڑے نبی جنہ دے سر تے تاج نبوت ہے سبحان اللہ نبیاں دا بھی نبی ہے او کی نہیں کر سکدا سبحان اللہ اکھ لین آیا تسی حضور دی بارگاہ ویکھو اکھ لین آیا ایک دن لت ٹوٹ گئی وہ سرکار دی بارگاہ چ آیا حضور دا ایک استاد نوں قتل کر کے آیا تے کان تو چھال ماری ہے کہ آج لت ٹوٹ گئی ہے سرکار نے اٹھ لیا چھت بھریا لت ٹھیک ہو سبحان اللہ لت ٹھیک ہو گئی حدیث دیاں کتاباں لت ٹھیک ہو گئی ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ خادم وضو کرا رہا دریائے رحمت جوش آیا حضور نے فرمایا سب یاد کیا حضرت کر دیا رضی اللہ تعالی عنہ کا کرم ہے سب یاد کیا منگ لے جو منگنا نہیں سبحان اللہ دیکھو جڑا اعلان پیا کردا او کی فرماندا پیا جو منگنی منگ لے ہن دسو حضور کیڑی شے نہیں دے سکدے سبحان اللہ دے سکدے نے کوئی مینوں میں آکھاں منگ لو جو منگنا جے تسی آکھو پانچ ایکڑ زمین سانو دے دیو تے میں کہاں میرے کول کلا بھی نہیں میں پھر کتھوں لے آواں اعلان ہو ہی کرے گا جن کو سب کچھ ہے سونے میں
زندہ باد پیچھے کل دے ہتھیار
سمجھ آئی ہے سبحان اللہ جی سبحان اللہ کی فتوا جی انہاں دے حضرت جابر رضی اللہ تعالی عنہ سبحان اللہ عیسیٰ علیہ السلام دی من میں مردے زندہ کرتے ہیں یہ مردی شان کیوں نہیں ملتا وہ جیڑا پوچھے نا مینو کئی بندے دعا کرتے ہوں یا اللہ دا سواب نبی پاک دا صدیق اکرم حضرت عثمان غنی نو حضرت عمر فاروق حضرت عثمان غنی نو چلدے چلدے جدوں آؤندے نے نا اے دا سواب حضرت سیدنا امیر معاویہ دے تے زور لا دے نا حالانکہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نے سکھایا امام دے کائنات دے صحابی نے اسی تو انہاں دے استاد نو آج تاجر بھیڑی نام پر فرماندے نے جمی کٹیاں نو کتا جڑا آپ دی بےعزتی کردا ہے کئی بندے بولے میری شادی ہو جاتی میں کہ بعد کی گل ہے تیرا بھی تو پتا لگ گیا جی دانے چکھنا ہوتا ہے تیل کا پتا لگ جاتا ہے سچی گل ہے جی خارجیا شان علی چنگی نہیں لگتی شان سیدہ چنگی نہیں لگتی شان مولا حسن حسین چنگی نہیں لگتی شان اہل بیت مولوی تڑپ کے ڈگ پہ دیکھو جی دیکھو جی دونوں تفصیل ملتی ہے پتا لگتا ہے اندر میں کیا نا
بدبختی ہے اے بدنصیبی ہے کتنی بڑی جہالت ہے جڑا بندہ آندا ہے اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کر سکدا تے آدم کنے آندا ہے اے بندہ کنے آندا ہے آسم البرقیہ نے آندا ہے سبحان اللہ اپ جبر تو پہلا آندا ہے پر سجدے جاواں اس اللہ دی کلیاں تو شاناں نے جنے بندیاں دی ہے شان جنہیں اپنے آپ بندیاں نو یہ شان دتی ہے او اللہ بندیاں نو سنت دا مالک ہے سبحان اللہ کسر رہ گئی توحید اندر تے جنہیں اپنے آپ بندیاں نو ولیاں نو نبیاں نو امام الانبیاء نو جنہیں اتنا شان دے چھڑیاں نے او اللہ بڑی شان والا ان نے وسیلے نال سب پھیل رکھتا ہے سبحان اللہ اور اللہ کو ڈریکٹ مانگدا ہے کھلا اللہ کو نہیں مانگدا نہ نہیں میں لینا سارے سبا دے مولوی صاحب دے کو پجانے پھر دے سر سائیکل موٹر سائیکل مینوں میں کہ شاہ اسلام علیہ کو مندی نہ سنو کی حال ہے کدھر چلے ہو دو سال دی جی بسم اللہ منگنا شرک ہے جانے چاہیے نماز پڑھا کے مدرسے بہ جانا Yeah.
حکیم نو پوچھنا ہے شاہد دے رحیم نو پوچھنا ہے بیمار نے سرکار دی بارگاہ جلد کر دینے یا اللہ بیمار ہو گیا سرکار نے کرم فرما دیا دو وال دی عطا فرمائے زلفا مبارکہ نے دو وال عطا فرمائے اکھ کھلی تے وال نہ لبن تے رو پئے حضور نے پھر کرم فرمایا فرمایا سنانے چلے گی فرمانے نے وہ وال جب میں سامنے رکھ کے دوشی پڑھتا تھا نا تو وال کھڑے ہو گئے ملاد النبی دا مہینہ آیا تے پیسہ کول کوئی نہیں میں ملاد منانا ہے لنگر پھڑنا ہے محفل کرانی ہے تھوڑے جے پیسے چنے پجے لے کے چھولے قرآن دی تلاوت کی تھی دروشی پڑھیا نعت پڑھی تے لنگر تقسیم کر دیتا رات سکے میرے استاد اللہ تعالیٰ رحمتہ اللہ علیہ کروڑا
ਮੌਲਾ ਰੱਬ ਦਾ ਨਾਲ ਕਰੇ ਆਮੀਨ ਇੱਕ ਫਜਰ ਦੀ ਤੇ ਇਸ਼ਾ ਦੀ ਅਜ਼ਾਨ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਹੁੰਦੀ ਸੀ ਇੱਕ ਵੱਡੀ ਸਰਗੀ ਦੋ ਚਾਰ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨੇ ਪਏ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਇਹ ਬਾਤ ਜੀ ਫਿਰ ਉਹ ਪੜ੍ਹੀ ਹੈ ਕਿ ਉਹ ਰਿਕਾਰਡਿੰਗ ਮੇਰੀ ਹੋਈ ਸੀ ਹਬੀਬਾ ਬਚਪਨ ਯਾਦ ਹਬੀਬਾ
بجلی چوری ہے امت اللہ
بال دا کوئی ہے بل کوئی دیندا ہے امت تالا گیس کوئی مال دا غریب بل دے رہے نے امت تالا لائے ہر ہر حکومت دا بندہ عیش کر رہا ہے فری گیس ہے فری بجلی ہے رشوت دا بازار گرم ہے لوٹ مار ہے امت تالا ہے سبحان اللہ بولو امت تالا سود کا کاروبار ہے امت والا رشوت کا بازار کرو گے امت والا ناچ گانا عام ہے امت والا نچن والے فلم والے ریوارڈ کر دے رہے ہیں امت والا یہ پانچ چھ پرسنٹ لوگ نماز پڑھ دے رہے ہیں امت والا بارہ پندرہ پرسنٹ لوگ جمعہ پہ پڑھ دے رہے ہیں امت والا پنجی تو تی پرسنٹ لوگ پڑھتے ہیں چاند رات منا دے نہیں امت والا ظلم دی انتہا ہے امت والا جدا دل کرتا ہاتھ پہلا لڑ لینا امت والا جیب کم واسطے بھی دلیل ہو جائے گا پیسے جڑے پہلے نے امت والا جھوٹے بچے تے جھوٹے کہتا امت والا کرسی کی لڑائی ہے امت والا غریب کو کھان جو گانے امت والا آئے پر صدقے مدینے آیا سانو والا کنے آکڑا تھی جیو جا کرتوت میں پھٹے جھوٹ بولنا امت والا گل ویلی وہ سچی ہے جی میں ایک بندے تے سوال کیتا میں اجے تک نہیں بھولیا انہیں مینوں جواب یہ دتا انہیں آخیا امت تے آلا ہے پر مول ٹوکرے دا پیا ہے مول ٹوکرے دا پیا ایک بولو سمجھاوا مول ٹوکرے دا پیا فرماؤن لگے آ سیباں دے ٹوکرے ویکدے نے امروداں دے ٹوکرے ویکدے نے اتنے اس کے سونے سونے چمکدار کنوں امرود سیب ہوندے نے سامنے اتنے لگے پھر تھلے دی لین تھوڑے جے مٹھے پھر تھلے دی لین پھر مٹھے پھر ادو تھلے دی پھر مٹھے ادو تھلے پھر مٹھے ادو تھلے ادو بھی مٹھے ادو تھلے ادو بھی مٹھے پھر اگے اگے داگی ہی نہیں وہ بھی وچے ہی نہیں کچے نے وہ بھی وچے ہی نہیں تھلے جائیں گے تے نکے نکے جڑے وہاں ڈگے نے وہ بھی وچے بھرے نے تھلے کا بھی ہے مول تے ٹوکرے دے فرماندے نے اس گل اے وے سامنے امام الانبیاء رب دا محبوب Oh,
پیری دے نال دے جڑا دھوکا ہوندا ہوے اس تے اس اللہ مٹی ہوئی ہائے پر تیرے سامنے ودھو آ تے چہرہ سی سبحان اللہ تے مرنے دی زلفا سبحان اللہ تے آلے تے کتے لین جڑی سی تے غور کرو حضرت ابو بکر صدیق سبحان اللہ تھکے بیٹھے ہو سبحان اللہ ابو بکر صدیق سبحان اللہ عمر فاروق سبحان اللہ Yeah.
زندگی دے تین چار شعر نہیں لکھے نے انہاں وچ کہی ہے ہن تو سارے پڑھنا ہے اوال ماری دوسری عالم سرکار منگدا شرکت کرو اور سواد رہنا.